بفرمایید منشی صاحب وقت بده وکیل صاحب. محترم سایی صاحب، محترم خور بیگزاد صاحب. بسم الله الرحمن الرحیم. به نام خدا و عرض سلام خدمت جناب رئیس صاحب، هیئت اداری، همکاران گرامی، صبح همگی بخیر. جناب رئیس صاحب، در رابطه به مشکلات و چالش هایی که در بخش معارف افغانستان وجود دارد میخوایم صحبت هایی داشته باشم و همچنان جناب رئیس صاحب سفر ولایتی که من در ولایت بادغیس داشتم با رئیس صاحب معارف بادغیس و نشستی همراه آمرین مکاتب داشتم. مشکل مهم و اساسیشان کمبود معلم و کمبود کتاب و جای بود. و سالهای گذشته که معلمین حق‌الزعمه هم داشتیم که متاسفانه که حال معلمین حق‌الزعمه هم قطع شده هست و کتب درسی که از صنف چهارم به بالا کتاب ندارند که یک مشکل بسیار کلان است. خانواده‌هایی هستند که نمیتوانند کتاب از بازار خریداری بکنند و کتابی که از بازار خریداری میکنند و او هم قابل استفاده نیست و خوانده نمیشود. و همچنان به نظر به مشکلات اقتصادی که مردم دارن نمیتونن کتاب به اطفال خود خریداری بکنن و سال گذشته هم به اثر مریضی کرونا که اطفال و اولادای سرزمین ما و شما از درس و تعلیم خود باز ماندن و امسال هم به خاطر کمبود معلم و کمبود کتاب باید از درس و تعلیم خود باز بمانند که یک مشکل بسیار کلان است. و همچنان نبود جای است که یک در بادغیس در بعض ولسوالی‌ها در بعض ساحات حتی یک خیمه وجود ندارد که شاگردان به اونجا درس بخوانند. در زیر درخت‌ها در هوای سرد و هوای گرم در زیر درختان اونا درس میخوانند و خود مردم حتی حاضر هستند که زمین به دسترس معارف قرار بدن و کسی نیست که یک تعمیر مکتب به اونا بسازند. و یک لیسه مرکزی ما در مرکز ولایت بادغیس داریم که بنابر ناامنیایی که در منطقه وجود دارد از مناطق دوردست و از ولسوالی‌ها همه روز سپارچه میارند. در مکتب جای وجود ندارد. در یک صنف درسی در حدود در تعداد 60-65 نفر شاگرد در یک صنف وجود دارد که این اصلا هم معلم نمیتواند تدریس بکنه و هم شاگردان نمیتونن چیزی بیاموزند که یک مشکل بسیار کلان است. و امیدوار هستم که خواست ما از وزارت محترم معارفی است که در قسمت مشکلات معارف در سطح افغانستان به خصوص ولایت‌های دور افتاده یک تصمیم قاطع بگیرند و در قسمت مشکلات معارف توجه جدی نمایند و همچنین در بیشتر ولایات به معلمین زمین توزیع گردیده که معلمین بادغیس حتی یک چهار زمین هم کسی نداده است و امیدوار هستم که در این قسمت هم اقدام نمایند و توجه جدی نمایند. تشکر. تشکر. محترم قلعتوال صاحب. بسم الله الرحمن الرحیم. محترم رئیس اداري پلاوی او د ملت درنو استازو سلامونه او درناوی سهار مو بخیر. جناب رئیس صاحب که ستاسو یاد وي ما مخکې هم یادونه وکړله چې په زابل کې دوی ولسوالۍ چې د شینکۍ او شاجوی ولسوالۍ دي تر لوړ ګواښ لاندې دي او د هغې ښې بېلګې دا دي چې په مستنده توګه باندې ویلی سو چې 4 ورځې وړاندې د شاجوی ولسوالۍ د هولان رباط هغه سیمه چې تر اوسه پورې د حکومت تر تسلط لاندې وه له بده مرغه چې دا سیمه اوس د لاسه ووتله او په هغو شپو ورځو کې چې یادونه مو وکړله ټلیفوني تماسونه مو ونیول چې دلته باید د خلکو د خوندیتوب دپاره عاجل اقدام وسي. خلک له هغه ځایه څخه اوس د کډوالۍ په حالت کې دي. همدارنګه د شینکۍ ولسوالۍ یادونه مو هم وکړله چې نږدې کلي چې ولسوالۍ ته موقعیت لري خلک یې بېځایه کېږي. اما له بده مرغه چې امنیتي سکتور د ملي دفاع وزارت د کورنۍ چارو وزارت او د ملي امنیت لوی ریاست په دې ارتباط باندې هیڅ نوه کوم خوځښت او حرکت نه دی کړی. رئیس صاحب زابل کې د دومره وختونو نه چې د الکترونیکي یا برقي تذکرو ویش لړۍ پیل شوې ده فقط یو مرکز دی هلته یعنی یو څوک په 20 ورځو کې ایله وتوانېږي چې یو تذکره لاسته راوړي هغه هم په ډېرو تکلیفونو سره. 2 ځلې مو د احصایې لوی ریاست ته مراجعه وکړله چې حد اقل یو دوهم مرکز هم پرانیزي هلته ژمنه یې وکړله اما متاسفانه چې دا ژمنه تر اوسه پورې عملي شوې نه ده. یو ځل بیا دوی ته یادونه کوو چې په دغه استقامت او په دغه هکله باندې جدي اقدام وکړي.
رئیس صاحب د زابل د ولایت د معارف 900 بستونه تقریبا لنن څخه 4 کال وړاندې نور ولایتونو ته انتقال شو. دا د زابل د خلکو مسلم حق دی او د پوهنې وزارت له رهبرۍ سره مو 4-5 ځلې دا خبره یاده کړې ده چې دا حق باید ورته ورکړل شي او د نورو ولایتونو ته چې کوم بستونه انتقال شوي دي هغه په بیړه سره باید بیرته د زابل تشکیل کې یو ځای شي. رئیس صاحب ما یادونه د کډوالۍ وکړله، همدا اوس د غزني په قره باغ، همدارنګه د ارغنداو په د قندهار په ارغنداب ولسوالۍ کې او په دغو حالاتو کې په دغو ځایونو کې حالات سره ډېر کړکېچن دي او خلک په ډېر بده ورځ کې قرار لري. که تاسو لطف وکئ په آینده غونډو کې یو لا اجنډا ونه دا وټاکئ د کډوالو چارو وزارت، د پیښو سره د مبارزې وزارت او دې ته ورته هغه اړوند وزارتونه د کلیو د پراختیا وزارت دا که چېرته راوبلل سي او له دوی نه په دې ارتباط باندې پوښتنه وسي چې تاسو په بیړني حالت کې څه چمتووالی لرئ. همدا اوس دا د بیړنی حالت دی په خلکو باندې وضعیت هلته ډېر ګډوډ او خراب دی او باید له دغو خلکو لاسنیوی وسي. مننه. تشکر جناب قلاتوال صاحب. محترم نکبخت فهیمی. بسم الله الرحمن الرحیم. با اجازه رئیس صاحب مجلس، اعضای محترم هیئت اداری، جناب رئیس صاحب من میخواستم روی 3 موضوع صحبت داشته باشم. موضوع اول کمبود معلم در معارف افغانستان در مجموع. در کابل 6000 معلم کمبود داریم، تنها در ناحیه 13 شهر کابل 1300 معلم کمبود داریم. در بامیان 1609 معلم کمبود داریم که این رقم قابل ملاحظه و قابل توجهی است که امیدوار هستم که از طریق تشکیلات جدید و از طریق معلمین حق الزحمه این مشکل رفع شود. اگر خدای نکرده به این مشکل توجهی صورت نگیره ممکن است معارف افغانستان و معارف بامیان، مکاتب بامیان دچار مشکلات جدی حتی با بسته شدن درهای بعضی صنوف در معارف بامیان مواجه خواهد شد. بناهن از رهبری وزارت معارف تقاضا داریم که جهت رفع چنین مشکل توجه جدی داشته باشه و این موضوع را با نهادهای مربوطه در میان بگذاره و به صورت جدی در این مورد اقدام بکنه. موضوع دوم جناب رئیس صاحب در مورد اظهارات اخیر وکیل صاحب جان آقا است. وکیل صاحب جان آقا همکار محترم، از این که به خاطر مشکلات مردم صدا بلند میکنید ما استقبال میکنیم. روز جلسه قبلی ابراز نظر داشتن که مردم بامیان از ظلم و ستمی که در حقشان میشه به سطوح آمده و خواهان از این است که طالبا بیایه و از طالبا استقبال میکنه و به گروه طالبا ملحق میشه. در این مورد من میخواستم چند نکته یادآور شوم که مورد اول مورد است که مردم بامیان همیشه صلح دوست بوده، از جمهوریت، از نظام دفاع کرده و مخالف طالبان و نظام طالبانی هست و مخالف اندیشه های طالبانی است. مردم بامیان سالهای سال هست که در کنار همدیگر زندگی کرده، برادرانه، متحدانه، منسجم در کنار یکدیگر بوده بدون تعصبات قومی. جناب وکیل صاحب جان آقای بار دوم هست که موضوع قومی را دامن میزنه که این خودش میتونه آسیب جدی را به وحدت و یکپارچگی مردم بامیان برسانه. نکته سوم وکیل صاحب جان آقا، آیا این موضوعی را که مطرح کردی آیا با مسئولین اداره محلی شریک ساختی؟ آیا با شهرسازی و اراضی، آیا با شاروالی، آیا با اطلاعات فرهنگ این را مطرح کردی؟ تشکر فهیمی صاحب. محترم دیقانپور صاحب. به نام خداوند دادگر و در همکوبینده ستمگران، به اجازه رئیس هیئت محترم اداری و نمایندگان منتخب و با عزت مردم افغانستان، در رابطه با توزیع قریب 8000 بست معلم در 2 ولایت
توجه وکلای محترم را به مواد قانون اساسی معطوف می دارم. 1. ماده 63 در مورد سوگندنامه رئیس جمهور. به نام خداوند بزرگ سوگند یاد می کنم که حقوق و منافع مردم افغانستان را حفاظت می کنم. 2. جزء اول ماده 64 در مورد صلاحیت به وظایف رئیس جمهور، مراقبت از اجرای قانون اساسی. 3. پاراگراف اول و سوم ماده 66 رئیس جمهور در اعمال صلاحیت مندرج این قانون اساسی مصالح علیای مردم افغانستان را رعایت می نماید. رئیس جمهور نمی تواند در زمان تصدی وظیفه از مقام خود به ملحوظات لسانی، سمتی، قومی، مذهبی و حزبی استفاده نماید. ماده 6 دولت به ایجاد یک جامعه مرفه و مترقی به اساس عدالت اجتماعی، برابری بین همه اقوام و قبایل در انکشاف متوازن در همه مناطق مکلف می باشد. ماده 22 هر نوع تبعیض، امتیاز بین اتباع افغانستان ممنوع است. اتباع افغانستان در برابر قانون دارای حقوق و وجایب مساوی می باشند. می خواهم بگویم با در نظر داشت قانون اساسی رئیس جمهور 8000 بس معلم در 2 ولایت توزیع نموده. این در حالی است که در ولایت غور در 6 صنفی که بالاتر از 200 نفر شاگرد اونجا درس میخوانه، 1 نفر معلمی که اون هم سواد کافی نداره تدریس میکند. میخوام بگویم که این هم شد انکشاف متوازن، این هم شد معارف متوازن، این هم شد عدالت اجتماعی و این هم شد مراقبت از قانون اساسی. خطاب من به رئیس جمهور این است که هرچه بگندد نمکش میزنند، وای بروزی که بگندد نمک. تشکر. تشکر جناب دیقانپور صاحب. محترم عبدالظاهر سالنگی. بسم الله الرحمن الرحیم. جناب رئیس صاحب، هیئت محترم اداری و وکلای عزیز، السلام علیکم، صبح بخیر. جناب رئیس صاحب، من میخوایم اگر فرصت یاری کرد در 3 مورد صحبت داشته باشم. اولا دولت افغانستان اداره را ایجاد کرده در چوکات وزارت صحت عامه به نام اداره تنظیم دوایی. اداره تنظیم دوایی برنامه داره که انحصاری بکنه ادویجات افغانستان به چند شرکت مافیایی بده. با اساس ادعایی را که بر دواخانه های افغانستان و به اتحادیه دواخانه های افغانستان رسیده، امروز در شهر کابل از چند روز به این طرف و در ولایات دواخانه ها کاملا بسته است که از یک طرف بر مریض دارا صدمه بزرگ وارد میکنه و مشکلات خلق کرده، از طرف دیگه که بر اقتصاد این دمی که ما در کشور داریم صدمه وارد میکنه که ما توجه شما را در این مورد خواهان هستم. حرف دوم با جناب رئیس، ما چندین بار صدا بلند کردیم شورای سالنگ ها کاملا بر یک شورای ویرانه تبدیل شده. در این اواخر 4 پل سقوط کرده. حکومت افغانستان در سال گذشته 100 میلیون دلار از پول بانک جهانی که به نام دسترخوان ملی حکومت احیا کرد و برنامه را ساخت، 100 میلیون دلار از شورای سالنگ ها گرفته. ما چندین بار با وزارت محترم مالیه در این مورد صحبت داشتیم تا این پول دوباره برای در اختیار وزارت فایدامه قرار داده شود تا شورای سالنگ ها بازسازی شود. در غیر از او جاده شمال کابل مسدود میشه و از طرف دیگه مردم اتفاقا به جاده بریزن و صدای خود بلند کنن. مشکلات دیگه که جناب رئیس میخوایم به شما شریک بسازم و با جانب حکومت سرپرست وزرا آنچه که علاقه دارن و آنچه که به فکرشان میآید در ادارات و در وزارت هایشان انجام میدن، چون مسئولیت قانونی هم ندارن و پاسخدهی هم نیستن در چوکات قانون اساسی افغانستان. ما از شما تقاضا دارم، از رئیس جمهور افغانستان تقاضا دارم که و فرهنگ سرپرستی در افغانستان خاتمه داده شود. السلام علیکم و رحمت الله و برکاته.
تشکر جناب سالنگی صاحب. محترم کرام الدین رضازاده. بسم الله الرحمن الرحیم. جناب رئیس هیئت محترم اداری، وکیلای محترم، السلام علیکم، صبحتان بخیر، طاعات و عبادتتان قبول. جناب رئیس، آقای جو بایدن رئیس جمهور امریکا اعلان کرد که در 11 سپتامبر 2021 نیروهای امریکایی، البته نیروهای نظامی امریکایی، افغانستان را ترک میکنند. ما از این اقدام امریکایی ها استقبال میکنیم و بودن و نبودن امریکایی ها در افغانستان به نظر ما نه تنها که بودنشان خوب نیست بلکه رفتنشان خوب است، چون بودن اینها در افغانستان نه صلح تامین کرد، نه امنیت به وجود آورد و نه باعث جلوگیری از قتل و قتال عام مردم افغانستان شد. هرچند که اینا زودتر بیرون شوند برای مردم افغانستان بهتر است. مردم افغانستان سال هاست که انتظار صلح میکشند و طوری که میبینیم طالب ها تا هنوز هیچ نوع تمکینی در ارتباط با صلح ندارند. بالای طالب ها صدا میکنیم که این چانس طلایی خود از دست ندین و نشود که مورد خشم مردم قهرمان و مجاهد افغانستان قرار بگیرید و بنیادتان مردم افغانستان خودشان به دست خود بکنند. آرزوی ما صلح هست. ما صلح میخواهیم که کشور ما، مردم ما به طور یکسان به کنار هم زندگی بکنند و دارای استقلالیت و تمامیت ارضی باشند. الحمدلله ما امروز خوبترین و منظمترین نیروهای دفاعی امنیتی خود داریم. ایجاب میکند که مردم افغانستان متحدانه و صادقانه در کنار نیروهای دفاعی امنیتی خود ایستاد شوند و از استقلالیت و تمامیت ارضی خود دفاع بکنند. کشور ما فعلا در وضعیت حساس قرار دارد. مهم است که مردم افغانستان، سیاسیون ما صمیمانه به کنار هم ایستاد شوند و از حاکمیت ملی خود دفاع بکنند. اگر خدای ناخواسته مردم افغانستان و بخصوص سیاسیون ما به جای منافع ملی، منافع شخصی خود ترجیح بدهند، ما نه تنها که در سرمنزل مقصود نمی رسیم بلکه بیشتر از پیش بنیاد این کشور جنگ زده را دشمنان افغانستان خواهد کند. ایجاب می نماید که ما با خود بیاییم و منافع ملی خود از همه منافع خود ترجیح بدیم. موضوع آخر جناب رئیس، کارمندان شورا مردم قانون پذیر و وظیفه شناس هستند. طی 4 ماه است که میگه اضافه کاری ما اجرا نشده. آرزومندم که در این قسمت جناب شما هدایت بدین که اضافه کاری کارمندای شورا اجرا شود. تشکر از شما. سلام علیکم. تشکر رضازاده صاحب. محترم مولوی صاحب ذبیح الله عتیق. بسم الله الرحمن الرحیم و به نستعین. به اجازه رئیس هیئت محترم اداری و همه وکلای محترم و با امید قبولیت طاعات و عبادات در ماه مبارک رمضان و با امید آمدن صلح در کشور عزیزمان افغانستان، یک دو موضوع را کوتاه اشاره میکنم جناب رئیس. یکی باز موضوع تذکره برقی برای ورثه شهدا و برای متقاعدین. متاسفانه استبداد نظام و حکومت از اما حد خودم گذشته جناب رئیس. یک کسی که در دورترین نقطه افغانستان، ما از بدخشان صحبت میکنم، در درواز هست، جیگرگوشش از دست داده در بخاطر تحکیم پایه های این نظام فاسد و حالی وقتی که او برای گرفتن امتیاز می آید در اداره شهدا و معلولین برش گفته میشه که تا تمام وارثین تو تذکره برقی نگیره برات امتیاز داده نمی شود، در حالی که یک کسی از درواز می از راغ می از ولسوالی های اطراف به مرکز ولایت می آید در دهها پاتک طالب مواجه می شود و عوضی از اینکه او بیاید امتیاز شهید چه بگیرد، حیاتی از اونا به مخاطره می افته و اونا سر زده می شوند. امیدوار هستم جناب رئیس بارها این موضوع را مطرح کردیم، به کمیسیون موظف هدایت بتین، وزیر شهدا و معلولین بخواه که تا به چه حد از یک طرف عوض از اینکه نظام مسخره بالای
ایتام شهدا دست عطوفت دراز بکنه، میآید اونا را به بنبست مواجه میکنه و میگه تا شما تذکره برقی تمام اعضای خانواده و وارثین شهید نگیره ما نمیتیم. یا یک متقاعدی که 5 سال تقاعدش داشته او باید تمام خانوادهش بیاید تذکره برقی بگیره. بالاخره زمینه را به شکلی ساخته حکومت که ورثه شهید هم نتونه امتیاز خود بگیره و متقاعدی هم که در به خاطر این نظام زندگی خود قربان کرده او هم میخواد که امتیازش از دست بده. اکیدا جناب رئیس توجه تا در ارتباط میخوام یا وزیر به تالار خواسته شود یا به کمیسیون معذف تا این معضل حل شود. موضوع دیگر طوری که دیگر وکلای با عزت ما اشاره کردن جناب رئیس، افغانستان خانه واحد و خانه مشترک برای همه افغان است. هر ولایت مطابق به قربانیش باید امتیاز بگیره. بسته های معلمین رئیس جمهور به شکل سخاوتمندانه ما هیچ حسادتی با ننگرهار و قندهار نداریم، اونا هم برادر ما هستند. اما ما بدخشانی هایی که یک ثلثی اردوی این نظام را تشکیل میتیم و روزانه روزی شده که 18 تابوت را وکلای بدخشان به زادگاهشان انتقال دادن، اونا هم حق دارن که از مزایای این نظام استفاده کنن. نه در رهبری این نظام قرار دارن، نه عالی امتیاز یک معلمی هم که داده میشه. ما از 60 تا 80 هزار معلمی کمبود در افغانستان داریم. چرا امتیاز معلم و تمام تشکر جناب والی صاحب. محترم دکتر رمضان بشردوست. به نام خالق و به یاد مخلوق، ما در ماه مبارک رمضان هستیم. همه ما روزه داریم. همه ما شکر مسلمان هستیم. این روزه دارد، غینش روزه دارد، وزرا روزه دارد، وکلا روزه دارد، سناتوران روزه دارد، والیان و جنرالان و رؤسا و معینان روزه دارند، همه روزه دارند. اما چرا حق مردم میخوریم؟ چرا بالای مردم ظلم میکنیم؟ فلسفه اساسی روزه دقیقاً درک گرسنگی و فقر افراد فقیر جامعه است، افراد محروم جامعه است. و فلسفه اساسی روزه همدردی و همبستگی، رسیدن به این مشکلات است. روزه به معنای نیست که ما از فلان ساعت تا فلان ساعت نمی نوشیم، نمی خوریم. وقتی شام شد ما 20 متر دسترخوان خود دراز میکنیم. پلاو است و چلاو است و قرمه است و چپلی کباب است و بود کباب است. در کوچه‌شی همسایش گرسنه است. ما چگونه میتونیم بگوییم ما مسلمان هستیم، روزه‌دار هستیم که ما 4 ماه می شود اضافه کاری اجیران و مامورین خود نمیپردازیم؟ امضا کردن. خدا شاهد است در خود پارلمان گریه میکنن. ما چگونه میگوییم مسلمان هستیم، روزه داریم که عسکر از جبهه به من تلفن میکند میگه 4 تا لحاف من در سرک انداخته شده، کرای خانه را داده نتونستم به خاطر که 2 ماه معاش من داده نشده. در همین کابل است. ما چگونه میتوانیم بگوییم ما مسلمان هستیم که بازمانده شهید ما را به نام این که بیومتریک نشده، به نام این که تذکره ندارد پولش خورده می شود؟ ما چگونه میتوانیم بگوییم ما مسلمان هستیم که معلم ما را حق الزحمه‌اش که در بودجه 1399 تصویب شده پرداخته نمی شود؟ ما چگونه میتوانیم بگوییم ما روزه داریم، ما مسلمان هستیم، ما با همنوان خود، همدین خود همدرد هستیم، در حالی که تقاعد متقاعدینی که در سالی 30,000 می شود و بیش از 30 سال در کشور خدمت کرده، این 2 سال است تقاعدش داده نمی شود. وقتی در ریاست تقاعد ببینید خوابیدن، گریه میکنند، ریششان سفید است. هر کدام جای پدری ما هستند، مادری ما هستند. اما ما به احساس هستیم. ما از پول ملت دزدی میکنیم، مالیات نمیپردازیم، تکس نمیپردازیم، رشوت میگیریم، 1 میلیون دزدی میکنیم. بعد تشکر بشردوست صاحب. محترم میرویس خادم صاحب.
وقتت ختم است بشر دوست. بسم الله الرحمن الرحیم. امی بشر دوست یک دقیقه وقت بده گپ ما گپ خود خلاص کنم باز. بنابراین هموطنان عزیز، این فریبکاری نیست. ما کی رو بخوایم فریب بدیم؟ این کمپاین نیست. کدام انتخابات پیش روز که من کمپاین میکنم؟ ما درد ما ایست که کلانای کشور میلیون‌ها افغانی دزدی میکند، از پول بیت المال، از مردم گرسنه، از بیوه و یتیم، بعد 1000 خیرات و نظر میکند و ایراد میگوید ما وجدان ما آرام است، خداوند از ما راضی است. حتی در رگ خودت که خون حرام جاری است، در رگ هموطنان فقیر ما هم خون حرام تو جاری میکنی. نماز خودت که زیر سوال است، روزه خودت که زیر سوال است، چرا روزه و نماز هموطنان ما رو زیر سوال میبرین؟ ما چگونه میتونیم نماینده مردم بگوییم که من قسم میخورم که در سفره هر کدام ما، من جمله من، در سفره من شب حداقل چیزی هست، اما خدا شاهد است کسایی است که نان و چای ندارن، نان قاق، نان 3 روزه 4 روزه را میخرن. بسم الله الرحمن الرحیم. رئیس صاحب، هیئت اداري او ټول وکیل صاحبانو په اجازه، السلام علیکم و رحمت الله وبرکاتو. خدای دې وکړي چې تر دې دمه روژه مبارکه په خوښۍ او خوشحالۍ سره تېره سوې او د روژې مبارکې فضیلت ټولو مسلمانانو او ټولو افغانانو ته ارزو لرم. رئیس صاحب، لکه څرنګه چې په خبرونو کې او په رسنیو کې اورو د امریکا د وتلو نیټه معلومه شوله چې له مۍ شروع کېږي او د سپټمبر تر 11 پورې باید ټول امریکایان د افغانستان څخه ووځي. دا د افغانانو لپاره یو ښه زیری دی. په افغانستان کې چې امریکایان راغلي تقریبا په دا 20 کاله کې دا ټوله بدبختي د امریکایانو د لاسه موږ ته راپېښه ده. دا قتل و قتال، دا وژنې، دا افغانان شهیدانېږي، بمبارونه سوي، دا ټول د امریکایانو د لاسه. په دغه باندې باید هېڅوک خوابده نه کړي چې امریکایان د افغانستانه وځي. امریکایان چې راتللو افغانستان ته د چا سره یې صلاح و مشوره وکړه، په خپل سر باندې راغلي ولو، دلته اشغال وکړه یا په خپل سر باندې رالو او اوس چې وځي هم له چا سره مشوره نه کوي، نه د چا سره په دې باندې مشوره اخیستې ده چې دوی باید په کوم تاریخ وځي. په افغانستان د بدبختۍ لامل ټول امریکایان ولو چې دلته جنګونه وکړو، دلته افغانان شهیدان کړو، د خلکو کورو ته ورولوېدل، د شپې چاپې په خلکو په کورو باندې وویلې. داسې اوس وځي، په دې باندې باید هېڅوک خوابده نه کړي. موږ خپل حکومت لرو، حکومت کولی شي چې د ټول افغانستان تمامیت ارضي د خاورې دفاع وکړي او د خپل مستقلانه توګه د خپل وطن ساتنه وکړو. ملي اردو شته، ملي پولیس شته، او په ضمن کې هم له طالبانو هم دا غوښتنه ده، دا هم خواهش دی چې هغه باید د افغانانو غږ ته لبیک ووایي، سولې ته باید راسي، د سولې خبرو ته باید ادامه ورکړي، بین الافغاني خبرو ته باید مثبت جواب ووایي. داسې اوس په متاسفانه په خطر کې د افغانانو ترمنځ د سولې خبرې ناکامه شولې او اوس په ترکیه کې بیا نوی کنفرانس جوړیږي، د افغانانو د سولې مذاکرات په ترکیه کې په لاره باندې اچول کېږي. نو په دغه باندې مو په طالبانو باندې غږ دی چې طالبان باید دغه خبرو ته آمادګي وښیي، د خبرو ته باید آماده سي. د افغانانو په مابین کې خبرې د نور دغه طولاني ترین جنگ د افغانستان تقریبا چې 40 کاله 42 کاله کې چې جنګېږو، دغه جنگ ته د پای ټکی کېږدي او خبرو ته آماده سي، خبرې وکړي. د خبرو له لارې طالبان که غواړي چې مخته ولاړ شي، د خبرو له لارې مخته ولاړ شي، انتخاباتو کې د برخه واخلي، په سیاست یې مخته بوځي، په جنگ باندې هېڅ نه ده جوړه. تشکر جناب خادم صاحب. محترم مامور احمدزی.
بسم الله الرحمن الرحیم. د رئیس صاحب او هیئت اداري او د ملت درنو استازو په اجازه لکه څه رقم چې وکیل صاحبانو ټولو ته معلومه ده د امریکا ولسمشر او ناټو هیوادونو اعلان وکړ چې د می میاشتې له شروع او د سپټمبر میاشتې تر اخره به خپل ټول ځواکونه له افغانستانه باسي. د امریکا او د ناټو هیوادونو د دې پریکړې هرکلی کوو او د امریکایانو شل کلن حضور په افغانستان کې نه دا چې د افغانستان د ولسونو درد ته دوا سو، نه دا چې په افغانستان کې صلح ورسره راغله، نه دا چې دوی په کوم نامه افغانستان ته راغلي وو چې د تروریزم ضد مبارزه، د مواد مخدر ضد مبارزه، نه چې مواد مخدر په افغانستان کې ورک شول، نه تروریزم په افغانستان کې ورک سو، بلکې ورځ تر بلې په افغانستان کې هم تروریزم زیات سو او هم د قاچاق د مخدره توکو زیات سو. د امریکا او د ناټو هیوادونو حضور په افغانستان کې د جنگ دوام بولم. امریکا په افغانستان کې د ولسونو تر مابین واټن پیدا کړی، د ولسونو تر مابین دښمني پیدا کړې. بناءً د امریکا نور حضور په افغانستان کې لازم نه بولم او لازم نه ده او یو افغان نه غواړي چې د امریکا په افغانستان کې حضور ولري. دوهم بس راځم په طالبانو باندې یو ځل بیا غږ کوم چې د دې مبارکې میاشتې په برکت باندې چې 99% افغانان مسلمانان دي او د ټولو افغانانو د کونډې رنډې یتیم د ټول سپینګیري ځوان عالم د ټولو غوښتنه اوربنده او دا یو ستره ارزو امید د افغانانو چې دې مبارکې میاشت کې د افغانانو دغه هیلې او ارزو ته او دغه غوښتنې ته لبیک وایي او یو سرتاسري اوربند اعلان کړي. ځکه افغانان کړېدلي دي، افغانان ځورېدلي دي. راځئ په دغه مبارکه میاشت کې نور په دغه افغانانو باندې ترحم وکړو، رحم وکړو. 40 کاله کېږي چې د دې افغانانو وینې لکه د ویالو غوندې بهیږي. راځئ دغه جګړې ته نوره خاتمه ورکړو. توجه نه مننه. تشکر احمدزی صاحب. محترم ضیاءالدین اکازی. بسم الله الرحمن الرحیم. په اجازه د رئیس صاحب، هیئت اداري، وکیل صاحبان په خیر اوسئ. جناب رئیس صاحب، د روژې میاشتې موږ جنګونه ودرېږو. واقعا چې بادغیس کې په دا 2 شپو کې موږ 11 نفر پولیس شهیدان ورکړي، 3 نفر 4 نفر زخمي. خپل کماندان د ولایت چې واقعا یو تکړه سړی همیشه د جنګ کرښې تکلی هغه زخمي شوی دی. وضعیت د بادغیس ډېر نګران کننده ده. شارع د بادغیس هرات مخ د سوزک پرها مخ اوس بیخي د هرات او سوزک په مابین کې د لارې مکمل 7 ځایه چکپاین طالبان اچولی چې زموږ هېڅوک کارمند دولتي که یو رئیس راسي کابل ته یا بله خوا ته هرات په شپو په 20 شپو په میاشت دوی په هرات کې بند پاتې لاره بنده ده. دا چې رئیس د ادارې یوه میاشت 40 شپې 1.5 میاشت په خپل په ادارې کې نه دا وضعیت دا واقعا ځای تعصب د چې دوی یو لار نسي امنیت ولاړ. وضعیت د بادغیس ته که توجه ونسي، مسؤلین توجه ونه کړي، وضعیت نګران کننده ده. نو دا مشکلات. او بل مشکل د وچکالۍ د جناب رئیس چې خلک بیخي مشکلات څه کوي، هغه چې شنګ د اوبو چې هغه نه لري. وضعیت دونې نګران کننده د خلکو بیخي د فاجعه سره مخ دي که حکومت توجه ونه کړي. وزارت حوادث، مهاجرینو، نور مؤسسات او پر والي صاحب د ولایت غږ کوو چې دې مسلې ته ډېر جدي توجه وکړي. مشکلات بیخي ډېر دي په بادغیس کې. اول موږ ته مهم امنیت ته چې امنیت راسي ټولو وضعیت به سم شي. امنیت ته توجه کوم پر وزارت دفاع غږ کوو. که بادغیس توجه ونه کړي، بادغیس په لنډ وختو کې مشکل ډېر سره مخ کېږي. بله مسله د امریکایانو دا خبره د خارجیانو موږ ستایو، په خیر دې ولاړ سي. موږ افغانان دي په دا 20 کال په افغانستان کې جنګ و، ارامي رانغله. خدای مهربانه ده چې اوس بل افغاني خبرې شوې پر طالبانو غږ کوو چې راسي نو بالا په قطر کې څه کوي. په دوی کې د خارجیانو نیټه معلومه شوه چې وځي د افغانستانه او ته یا په قطر کې ناستې یا په ترکیې کې غونډې کوي. راسي په افغانستان کې فعاد ګوټ د افغانستان کې چې مذاکرې خبرې وکړي دا به افغانان دپاره که ته ځان د افغانستان بولې او ځان د دې وطن دغه بولې په خارج خبرې راسي د افغانانو سره مخامخ کښېنئ. یو اصول دی. او د دې روژې مبارکې میاشت دی چې ټوله
وضعیت ډېر خراب و ته یې غږ کړو چې دا روژې په میاشت کې خو دغه جنګونو دغه قتل و قتال ودروئ د عبادت میاشت ده په دې کې هم ته یې جنګو ته زور ورکړی نو وضعیت ډېر سره دغه د خدای دې وکړي چې یو سولو یا آرامي راسي په خیر اوس تشکر تشکر اکازای صاحب. محترم افضل صاحب. بسم الله الرحمن الرحیم. صبح همه بخیر. جناب رئیس طوری که در جریان قرار دارین قرار است که نیروهای امریکایی جمع متحدینشان از افغانستان خارج شوند. شما میفهمین که یکی از پایگاه هایی که بسیار بزرگ و مجهز از پایگاه هوایی بگرام است. در این زمان ما از نداشتن یک میدان هوایی بین المللی ملکی در سطح کابل و مرکز رنج میبریم. برای افغانستان بزرگترین یک فرصت است که در صورتی که امریکایی‌ها از این پایگاه خارج میشن و این پایگاه تسلیم میشه به حکومت افغانستان، این پایگاه هوایی را تبدیل بکنه به میدان هوایی بین المللی ملکی. به چند دلیل این نیاز مبرم است. یک، موقعیتی که میدان هوایی بگرام داره در فاصله 60 کیلومتری به شهر کابل قرار داره و از لحاظ موقعیت نزدیکترین میدان و یا موقعیت استراتژیکی است که مناسب است برای میدان هوایی. مسیری که از مرکز الی بگرام است مسیر امن است و به هیچ وجه ناامنی تا فعلا در این قسمت دیده نشده. ساخت یک میدان هوایی بین المللی ملکی شما میفهمین که میلیون ها دلار هزینه داره که از توان حکومت مانند افغانستان که بودجه عادی و انکشافیش نمیتونه از عواید خود تامین بکنه، من فکر میکنم که خارج است و شاید که سالها طول بکشه که ما بتانیم چنین یک میدان هوایی ملکی داشته باشیم. بنابراین من تقاضا میکنم که در صورتی که امریکایی‌ها خارج میشن این بسیار فرصت مناسب است که میدان هوایی بگرام تبدیل شود به میدان هوایی بین المللی ملکی و این تقاضای اکثریت مردم افغانستان هم است. تمام زیرساخت‌ها در میدان هوایی بگرام ساخته شده و ما شاید صرف ضرورت داشته باشیم به یک ترمینال ملکی که با هزینه چند میلیون دلار ساخته شود و این میدان تبدیل شود به میدان هوایی بین المللی ملکی و ما مطمئن هستیم که بزرگترین میدان هوایی بین المللی ملکی در سطح افغانستان می باشد. تشکر. تشکر افضل صاحب. محترم نصیر فرایی. د جناب رئیس اداري پلاوي او درنو استازو په اجازه افغانان د تاریخ په اوږدو کې خپل امپراتوریانې دولتونه حکومتونه او نظامونه جوړ کړي او ساتلي. نن که امریکا راولاړیږي او دا اعلان کوي چې موږ خپل پوځیان د افغانستانه باسو، دې ته موږ ټول افغانان هرکلی وایو او بله دا کومه نوې خبره نه ده. امریکایان په 2014 کال کې د افغانستانه وتلي وه او زموږ د هیواد او ولسونو امنیت او ساتنه زموږ د اتلو ځواکونو په غاړه وه. او بله خبره چې ټوله نړۍ امریکا او د هغې متحدین باید په دې پوه سي چې د افغانستان جګړه دوی پیل کړې وه او دوی باید دا جګړه دلته ختمه کړي. دا د افغانانو جګړه نه ده، نه وه، نه به هم وي. دا د بهرنیانو جګړه ده په افغانستان کې نن چې د افغانانو وینې بهیږي. او بله خبره د سیمې او بل خصوص ګاونډي هیوادونه دا باید په یاد ولري چې سوله او امنیت په افغانستان کې په دې معنا چې سوله او امنیت په سیمه کې دی.
کچيري گاونډي هیوادونه او یا د سیمې هیوادونه په دې فکر کې وي چې په افغانستان کې د اور بل وي او دوی به آرام ناست وي، دا به د دوی لپاره یو خوب او خیال وي او یو ورځ به دا اور د دوی خواته هم غځېږي. او بله خبره جناب رئیس صاحب، زموږ د فراه امنیتي وضعیت ورځ تر بلې کړکېچن کېږي او زموږ د محلي ادارې د مسؤلینو ترمنځ هیڅ هماهنګي شتون نه لري. بناً زموږ پر اړوند مسؤلینو دا غږ دی چې د هماهنګۍ د کولو لپاره دی اړوند مسؤلینو ته هدایت ورکړي، که نه وضعیت به لا هم کړکېچن سي. او بله موضوع زموږ د وکیل صاحبانو څخه مو ویلې ده، موږ دا 3 هفتې کېږي چې یو قانون دلته راوړو او نصاب نه لرو چې دغه قانون پاس سي. نو زموږ د ټولو وکیل صاحبانو څخه هیله ده چې په دې اساسو شرایطو کې، په دې سختو شرایطو کې راسي تالار ته او خپل دریځ او موقف هم وښیي او خپل ولس ته هم ثابته کړي چې موږ په دې اساسو شرایطو کې. تشکر فرای صاحب. محترم محمد رحیم علیار. بسم الله الرحمن الرحیم. نمایندگان محترم ملت بزرگ افغانستان، سلام و درود خداوند بر شما و صبح همه تان بخیر. جناب رئیس صاحب مجلس، در جلسه روز چهارشنبه هفته گذشته از تریبیون خانه ملت اتهامات ناروایی از آدرس یکی از همکاران ما به مردم شریف و سربلند بامیان حواله گردید که گویا در بامیان ظلم است، در بامیان نفاق قومی هست، در بامیان زمینهای مردم غصب میشه، در بامیان خانه های مردم چور میشه و بدتر از همه مردم بامیان چراغ سبز نشان میدهند به طالبان و برای آمدن آنان دعا میکنند. من به عنوان نماینده مردم بامیان ناگزیرم به این مسائل به صورت گذرا اشاره کنم. جناب رئیس صاحب، مردم بامیان هم از شیعه و سنی، هزاره و تاجیک و پشتون و سادات همه سالها با کمال اخوت و برادری در کنار هم زندگی میکنند و هیچ نوع مسائل قومی و مذهبی در بینشان وجود نداره. به عنوان نمونه، با وجود این که 80% جمعیت بامیان هزاره ها هستند، بیش از 60% ادارات دولتی در خدمت اقوام محترم پشتون و تاجیک و غیر بامیانی ها هستند و مردم بامیان در این مورد هیچ مشکل نداره. بحث دوم جناب رئیس، بامیان یکی از مراکز مهم فرهنگ و تمدن بشری است که در طول سالیان جنگ آسیب فراوان دیده. به خاطر حفاظت و نگهداشت از اینا، بامیان جزء میراث‌های فرهنگی در سازمان جهانی یونسکو ثبت شده است. به خاطر حفاظت از ساحات سرخ و سبز بامیان، حکومت و اداره محلی مجبور است از خودسری، از غصب زمین و از ساخت و ساز بی‌مورد جلوگیری کند. این ظلم نیست، این اجرای قانون است، این دفاع از داشته‌های تاریخی و باستانی بامیان هست. و مهمتر از همه، مردم بامیان در طول سالیان در راه دفاع از این نظام و دموکراسی قربانی دادند و باز هم خواهند داد و هر نقطه افغانستان اگر به طالب تسلیم شود بامیان نمیشه. جناب رئیس، به خاطر بررسی از این ادعاها یک هیئت را موظف کنین که نمایندگان بامیان هم در او هیئت شامل باشه تا این قضیه به صورت واقعی بررسی شود، تا هر کسی منویات شخصی خود به آدرس مردم ما حواله نکنند و هر ادعای باعث از این نشود که اداره ما و مردم ما زیر بار بروند و زیر فشار قرار بگیرند. من مدافع اداره محلی بامیان نیستم. تشکر جناب علیار صاحب. محترم غلام حسین ناصری. محترم ناصری صاحب.
الیار صاحب مطلب گرفتیم. پیشتر خواهر ما فهمی صاحب به این موضوع اشاره داشتن. با اجازه رئیس صاحب و ای وکلای محترم، جناب رئیس، موضوع فقدان معلم کتاب در تمام مکاتب دولتی سراسر افغانستان نه تنها تبدیل به یک مشکل شده است، بلکه تبدیل به یک بحران شده است. بی‌کفایتی وزارت محترم معارف و مسئولینش به حد است. به عنوان مثال در غرب کابل در حوزه 13 لیسه کاتب 10,000 شاگرد داره، 20 نفر معلم اینجا وجود داره. شما مقایسه کنین و ملاحظه کنین که هر معلم در برابر چقدر شاگرد میتونه انجام وظیفه کنه. امیدوار هستم رئیس صاحب که قبلا ما کتبا در هفته گذشتم مکتوب را خدمت شما یادداشت را دادیم، به این قضیه عاجل وزارت محترم معارف رسیدگی کنه. موضوع دوم، موضوع کودتا علیه قانون اساسی است. هم در دوران تشکیل حکومت وحدت ملی کودتا علیه قانون اساسی صورت گرفته و هم در این دوره و در این زمانی که ما و شما قرار داریم. به عنوان مثال، کجای قانون اساسی اجازه میدهد که در رأس اداره محلی وزیر نباشه، سرپرست باشه؟ بنابراین این کودتا علیه قانون اساسی است که توسط شخصی که او به عنوان رئیس جمهور همیشه داد سخن میزنه صورت گرفته. متاسفانه من معتقد هستم رئیس صاحب که افغانستان امروز از لحاظ تجاوز و حد حرمت و کودتا علیه قانون اساسی مثل حکومت و نظامیان میانمار که با کمال تاسف که اونجا نظامی ها کودتا کرده و قانون اساسی را نقض کرده. پس بنابراین شما باید به عنوان رئیس این بخش و این نهاد قانونی صدایتان را در میدان عمل محکم علیه رئیس جمهور غنی باید بالا بکنین تا قانون اساسی را از این اسارت وحشتناک و از این کودتا نجات بدین. تشکر. تشکر جناب ناصری صاحب. محترم بلقیس روشن. تشکر. سلام عرض میکنم. مردم افغانستان آنقدر نگران از رفتن امریکایی‌ها نیستند یا رفتن خارجی‌ها در مجموع. مردم علاقه داره که به جایی که فردا میره امروز برن. اما نگران از چی هستند؟ نگران از ایستند که چوچه ها و تربیت شده ها و مهره های خود امریکا آنچنان جابجا کرده که در خون مردم، در زندگی مردم ریشه دوانده. مردم افغانستان باید هراس ازی داشته باشند که اگر دیروز پدرانشان آدم میکشتن، امروز باید بترسن که بچه هایشان باز سر بلند کرده آدم میخورن. ما میگیم نوکرای خود هم همراه خود ببرن زودتر برن. از این لحاظ هر کشور مردمش باید از خاک خود حفاظت کنن. مردم بترسن که جنگ سالارا ما رو میکشن، مردم بترسن که طالب وطن فروش ما رو میکشن، مردم بترسن که کسایی که حاکمین هستند در افغانستان امروز دیگه نه به فکر کار مردم است، نه به فکر زندگی مردم است، نه به فکر نجات ملکی و نظامی خود هستند. فقط یکی به رخ یکی دیگه میکشن که ما چنین قدرت داریم، ما پشتیبان ما کدام کشور خارجی هستند، ما صدای ما سر مردم ماست که بیایم متحد شویم. تمام از اینا رو بگوین شما دیگه در وطن حق ندارین، گوشت و پوست و خون مردم رو خوردین، دیگه ما به شما ضرورت نداریم و باز مملکت خود و از وطن خود دفاع میکنیم. مسئله مهم دیگه که است رئیس صاحب که مسئله اضافه کاری کارمندا هستند. واقعا اینا مشکلات دارن
در این روزه، در این بدبختی که جنگ قیمتی از هر طرف سر مردم فشار میاره، لطفاً امی حق از این مردم معلوم کنین، آنچه که دارالانشا باید برشان بتنم کارش حقشان اجرا کنن، آنچه که به وزارت هستم حقشان بگیریم، چون ما وقتی که نتانیم از امی خانه از امی کارمندا دفاع کنیم به معنی عزیز که ما مردم هم بازی میتیم، هیچ کاری هم کرده نمیتونیم که عملا هم تو یک چیز هم هست. مسئله معرفه که دوستا یاد کردن، ما هم تایید میکنم که در هر مکتب از 5 معلم بیشتر نیستن. این واقعا یک خدمت به او کسایی است که میخواه افغانستان هنوز هم در نادانی و در بدبختی غرق شود. صدای ما است که از وزارت معارف بخواین که واقعا برای ولایات عادلانه در نظر بگیره بستهای معلمی را، معلمین حق و ذمه را حداقل برشان اضافه کنن. مثال ولایت فراس بیش از 800 بست ولسوالیا داره که 5 ولسوالیش به مرکز است، بنان اینا بستام خالی میمانه و در مرکز بسیار کمبود معلم هم داریم. امیدواریم وزارت معارف سرش فشار بیارین که حق مردم ادا کنن. تشکر. تشکر روشن صاحب. محترم رضایی صاحب. بسم الله الرحمن الرحیم. عرض ادب دارم خدمت جناب رئیس وکیل صاحبای محترم. جناب رئیس، پروسه صلح یک فرصت برای مردم افغانستان است، برای دشمنان مردم افغانستان است که طالبان در نزدیک به 3 دهه از مردم افغانستان قربانی گرفتند، میلیون ها شهید دادیم و نظام امروزی بقای مقاومت است که مردم افغانستان 20 سال 26 سال پیش در مقابل طالبان جبهه مقاومت تشکیل داده بودند و نظام امروز دستاورد اون مقاومت دیروز است. ما برای طالبان یک پیام میتیم که پیام ما همیست که امو رقمی که مقاومت در برابر شما استاد شد، اگر طالبان فکر کرده باشند که با خروج نیروهای امریکایی از افغانستان و متحدینشان اونا قادر به این میشن که نظام سقوط میتن، به نظر ما اشتباه کردن. باز هم مردم افغانستان مقاومتگران زنده هستند، از نظام دفاع میکنن، نه از کسانی که متاسفانه قدرت در انحصار خود گرفتن. ما برای از اونا هم پیام میتیم که دیت شرایط، دیت فرصت، ما قاعده ما را باید کلانتر داشته باشیم. جمهوری به ایمانانی است که افراد مشخص دو بتانه که قدرت به انحصار خود در بیاره. دیت فرصت وحدت ملی را در افغانستان باید به معنای واقعیش تمثیل کنند تا ما از این چالش ها بیرون بیاییم. در غیر از او باز مردم مجبور است که از یک طرف طالب، بعد از یک طرف حکومت هم در انحصارگرایی قرار بگیره. مردم با ناچاری یک تصمیم سیوم شاید بگیره. بحث دوم جناب رئیس، به نظر من اگر شما یک لطف کنین یک هیئت مشترک از کمیسیون دفاعی و کمیسیون امنیت داخلی تعیین بکنین به خاطر هیئت در خروج نیروهای امریکایی یا قوت‌های ناتو از افغانستان، تأسیسات و وسایطی که برای قوت‌های مسلح افغانستان و امنیتی تسلیم میتن، این باید هیئت مشترک باشه، به خاطر که گفته میشه بعضی تأسیسات از بین میبرن، بعضی وسایط و وسایلی را که اونا به جا میمونن یا از بین میبرن یا به قیمت ناچیز به فروش میرسانن که به کشورهای همسایه انتقال میکنه. برای ما و شما او یک سرمایه است که باید از او نگهداری شه و تحت هیئت مشترک باشه. تشکر و السلام علیکم و رحمت الله. تشکر جناب رضایی صاحب. محترم دکتر صاحب ضیا آریا نجات. بسم الله الرحمن الرحیم. عرض سلام و ادب دارم خدمت جناب رئیس و اعضای محترم مجلس. وقت مرا قید کنید که رئیس فرصت پیدا کنه که حرفای ما را بشنوه. خیرتمند صاحب، رئیس صاحب مصروف است. درست است.
بفرمایید دکتر صاحب. جناب رئیس، روز گذشته یک کنفرانس مطبوعاتی داشت آقای رئیس جمهور و در صحبتایش گفت که کسی که از جمهوریت حمایت نمیکنه در نظام افغانستان جا نداره. جناب رئیس، قسمی که بارها اعلام کرده ما از جمهوری اسلامی که در قانون اساسی افغانستان ذکر شده با تمام توان از او حمایت میکنیم. از هر کس دیگر کرده بیشترین قربانی را مردم افغانستان به ویژه جبهه مقاومت در این راه داده. نظام جمهوری اسلامی افغانستان محصول زحمتکشی های مردان و زنان قهرمان دوره مقاومت هست. ما با جان و دل از او حمایت میکنیم. اما از جمهوریت 4 نفری آقای غنی که بجز از تعصب، نفاق و چپاول مردم افغانستان کار دیگر نداره به ابد حمایت نمی کنیم و می خواهیم که در این مورد یک موضوع دیگر را اضافه کنیم و پیام بدیم برای تمام مردا و زنای جامعه، برای تمام سربازا و افسرای قهرمان قوای مسلح افغانستان که در تمام نقاط افغانستان علیه تروریسم داخلی و خارجی می جنگند، بدانند که بدترین ظلم و بیشترین ظلم را در حق از اونا همین رئیس جمهوری که لاف از جمهوریت میزنه که دارنده جمهوریت 4 نفری هست میکنه. در هر جایی که منافع سیاسی اقتصادی آقای غنی باشه به تمام توان و هدف قرار داده شود و مردم افغانستان در کنار قوای مسلحشان هستند و هرگز در کنار جمهوریت 4 نفری آقای غنی نخواهند بود. موضوع دیگر را که رئیس صاحب در اینجا تذکر میتیم این هست که مردم افغانستان در میان خود مشکل ندارند. مشکل اساسی ما نبود یک سیستم کارا هست. سیستمی که قبلا تحت عنوان جمهوری اسلامی افغانستان ساخته شد پاسخگو به نیازمندی های مردم افغانستان نبوده و اکنون بحث صلح به شدت جریان داره که یکی از او اشتراک کنندگان او جلسه شما هستین. من به نمایندگی از مردم از همه اشتراکچی ها خواهش میکنم که نظام فدرالی یا نظام غیر متمرکزی پارلمانی بهترین گزینه برای یک زندگی خوشبختانه بر مردم افغانستان خواهد بود و از نظام جمهوری متمرکز حمایت نمیکنیم و ما باید یا نظام فدرالی یا نظام پارلمانی داشته باشیم تا مردم افغانستان دیگر به این خاطر و به داشتن این مشکلات به جان هم نیفتند و هر کس صاحب حقوق اساسی و حقوق اجتماعی خود باشند. تشکر، صحت و سلامت باشین. تشکر. وکلای محترم، وقت امتیازی تمام است. به خاطر که ما چند رایگیری داریم که با نصاب نشکنه. یک ساعت و 5 دقیقه شد بس. منشی صاحبا چند تا از وکیل صاحبا مانده؟ جناب رئیس، به تعداد 25 نفر از همکارا مانده ثبت نام کردن. به خاطر که ما امروز 4 قانون داریم برای رایگیری 19 نفر با نصاب مشکنه. 20 نفر رئیس صحبت کردن. دیگه متوقع ماندن تقریبا 25 نفر. 25 تن از وکیل صاحبا مانده، 20 هم صحبت شده. وکلای محترم، وقت امتیازی تمام است. وقت میتونه در جریان جلسه ما هم یک رایگیری بخیر شروع خلاص بکنیم. وقت میتیم که درست است که حسینی صاحب وقت میتونه. انو دست را جندا نرفتیم نای جان. بسم الله الرحمن الرحیم. وکلای محترم، صبح همه شما بخیر. وکلای محترم، قسمی که روز گذشته جناب سایی صاحب انتقاد کردن، واقعا انتقادش به جای بود. به خاطر جنبندی ما از اینکه در اصول وظایف داخلی هم جنبندی نیست، ولی ما به خواست شما این کار میکنیم. ولی از تمام رؤسای کمیسیون ها خواهش کرده بودیم که از آغاز جلسه باید حضور داشته باشند.
که متاسفانه فقط چند رئیس کمیسیون موجود است، متباقی تمامش غیر حاضر است. وقتی که رؤسای کمیسیون ها غیر حاضر باشند دیگه ما از اعضای کمیسیون ها چی گله داشته باشیم؟ رؤسای کمیسیون هایی که ما دیدم به تالار موجود است، جناب افضلی صاحب است، یاربا صاحب است، رضایی صاحب است، رامین صاحب است، ناید خوار است، قادری صاحب است، علیار صاحب است، شابور صاحب. کدام کسی است و جناب نورزا صاحب. در حدود 8 رئیس کمیسیون غیر حاضر است. کسایی را که ناموشان خواندم همیا حاضر هستند، متباقی غیر حاضر است. از تمام رؤسای کمیسیون ها دیگه خواهش میکنیم که اشروی از آغاز جلسه موجود باشند، صحبت هایی که وکیل صاحبا می داشته باشند یادداشت بگیرن و دستم خودش را اجرات بکنن. ما سر از دیگه جلسه دیگه جنبندی نداریم. جنبندی میفهمه و رئیس های کمیسیون. نه امو وکیل صاحبایی که کمیسیون ها کم بود است، چه میشه که امو رئیس امو وکیل صاحبات امو کمیسیون ها برن که امو کمیسیون ها پر شوه؟ ما 12 تا داریم رئیس. نه شما هر وکیل صاحبی که انتقاد داره لطفا امو خودش دمون کمیسیون بره. از کمیسیون مالی کم شوه، از امنیت داخلی کم شوه، از مواصلات کم شوه. وکلای محترم، ما بازم به سهم وکیل صاحبان میرسانیم که سر از تاریخ چهارشنبه تمام رؤسای کمیسیون ها تشریف داشته باشند. دیگه موضوع اظهارات وکیل صاحبان را یادداشت بگیرن و دستم خودش اجرات بکنن. نمیفهم که موافقه وکیل صاحبان به می شکل که سایی صاحب گفتن خوب است یا جنبندی بکنیم؟ جنبندی خود اصول وظایف داخلی نیست. جناب رئیس درست است که درست جنبندی در اصول وظایف داخلی نیست، ولی به عنوان یک عرف همیشه جنبندی بوده. خیر سایی صاحب بگوی که دیگه سر من انتقاد نکنه. تشکر وکلای محترم. طوری که جناب سالنگی صاحب اشاره داشت، خرابی شهرهای سالنگ به یک مشکل جدی تبدیل شده و عابرین به مشکلات زیاد روبرو هستند. به کمیسیون مربوطه هدایت داده می شود که مقامات و ادارات مربوطه را در رابطه به خرابی سالنگ ها دعوت نموده به حل این مشکل بپردازند. قرار هزار خواهر ما فهیمی صاحب و علیار صاحب کشور ما در شرایط بسیار دشوار و حساس قرار دارد. تبلیغات و شایعات برای تضعیف روحیه مردم و دولت از منابع آشکار و پنهان پخش می شود تا بتوانند تزلزل و چندسگی را میان دولت، مردم، اقوام با هم برادر، اقشار مختلف اجتماعی و سیاسی ایجاد کنند و این سرزمین را دوباره به جغرافیای جنگ نیابتی داخلی تبدیل بسازند. لذا باید هوشیارانه از هر گونه سخن و حرفی که اتحاد و وحدت ملی ما را سیب بزند دوری نماییم. این وطن متعلق به هم اقوام ساکن در این سرزمین است و برای حفظ آن باید مسئولانه و متحد در یک صف واحد ایستادگی نماییم. جامعه بدون معلم و کتاب مانند خانه بدون روشنی است. معارف که زیربنای امور علمی و تربیتی جامعه را تشکیل می دهد نباید به چنین مشکل دچار باشد. وزارت معارف باید هرچی عاجل به این مشکل یا از طریق استخدام معلمین دائمی یا قلزمه نقطه پایان دهد. به کمیسیون معارف و تحصیلات عالی اکیداً هدایت داده می شود که چگونگی کمبود معلمین را در هماهنگی با وزارت معارف بررسی و آن اقدام نماید. کمیسیون فرهنگی
رئیس صاحب تشریف نداره. کی است معاونش؟ معاون هم تشریف نداره. وکلای محترم، قانون اساسی رژیم اقتصادی افغانستان را اقتصاد بازار آزاد تعریف کرده است، نه اقتصاد متمرکز. در رژیم های اقتصاد بازار افزون بر این که دولت در تصامیم اقتصادی واردات و صادرات کنترل اندک دارد، مکلف به تشویق سکتور خصوصی شده است و مسئولیت آنها را حفظ کند. باید انحصار واردات دوا خلاف قانون اساسی و روحیه اقتصاد بازار آزاد است. و کمیسیون صحت، یارباز صاحب تشریف دارن؟ یارباز صاحب، و کمیسیون صحت تربیت بدنی وظیفه داده می شد که چگونگی انحصار واردات دوا را توسط چند شرکت بررسی نموده و جزئیات را با تالار شریک سازد تا تصامیم بعدی اتخاذ گردد. چگونگی اخذ یا عدم اخذ تذکره به یک مشکل جدی ملی تبدیل شده است. اکنون طوری که مولوی صاحب ذبیح الله عتیق و جناب بشردوست صاحب اشاره داشت، معاش و امتیازات شهدا که به خاطر این وطن ورزش ها جانهای شیرین فدا میکنند بنابر ادب اخذ تذکره الکترونیکی پرداخت نمی شود. به کمیسیون مربوطه هدایت داده می شود کمیسیون امنیت داخلی که وزارت شهدا و معلولین را دعوت نموده بله مشکل شهدا و معلولین بپردازد. تذکره باز مربوطش نیست. تذکره باز مربوط کمیسیون امنیت داخلی است. وکلای محترم، نشست ترکیه امیدهای زیادی را برای قطع جنگ و حل صلح‌آمیز بحران افغانستان ایجاد کرده است. وجود اجماع منطقه‌ای و بین‌المللی و آمادگی شورای عالی مصالحه به نمایندگی دولت جمهوری اسلامی افغانستان خوشبینی‌های زیادی را برای نتیجه بخش بودن مذاکرات تحریک نموده است. مردم افغانستان و ولسی جرگه شورای ملی نشست را یک فرصت تاریخی می‌داند. حفظ نظام، قانون اساسی، آزادی ورزش‌های مدنی را از مهمترین دستاوردهای تاریخ معاصر افغانستان می‌داند و حفظ آنها برای همه طرف‌ها مهم و مفید میباشد. ما از طالبان می‌خواهیم که در نشست استانبول شرکت نموده و خواسته‌های خود را در این نشست مطرح و از این فرصت به نفع مردم افغانستان استفاده نمایند. همچنین از کشورهای اثرگذار منطقه و سازمان ملل متحد می‌خواهیم که در آستانه برگزاری نشست ترکیه طالبان را ترغیب نموده تا در این نشست شرکت نمایند. وکلای محترم، قسمی که شما به ارتباط اضافه کاری کارمندان دارالانشا و اجیرش تذکر دادید، به ریاست عمومی دارالانشای ولسی جرگه هدایت داده می شود تا مطابق بودجه منظور شده اضافه کاری مامورین و اجیران را اجرا نمایند. منشی صاحب اصل اجندا برو. جناب رئیس صاحب، همکارای نهایت معزز، قسمی که در جریان هستند، برادر همکار بسیار خوبمان جناب توخی صاحب به رحمت حق پیوستند. در قدم اول به جناب توخی صاحب و اعضای فامیلشان از صمیم قلب تسلیت عرض میکنیم و کنون از جناب حنفی صاحب خواهش میکنم به خاطر خوشنودی روح برادر متوفای جناب توخی صاحب دعا نمایند. جناب حنفی صاحب. يا ربي لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك. الصلاة والسلام على سيدنا محمد عبدك ونبيك ورسولك النبي الأمي وعلى آله وصحبه أجمعين. اللهم اغفر لموتانا المسلمين، اللهم وسع مدخلهم وآمن خوفهم وأكرم نزلهم ويمن كتبهم. اللهم اغفر لنا ولأمة سيدنا محمد صلى الله عليه وسلم مغفرة عامة. اللهم إنك عفو تحب العفو فاعف عنا وعن كافة أمة المسلمة. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم برحمتك يا أرحم الراحمين. الحكم لله. خداوند کریم. عثمانی صاحب رای گیری داریم. عثمانی صاحب لطفاً. بسم الله الرحمن الرحیم.
جلسه عمومی شماره 15/159 اجلاس پنجم سال سوم کاری دوره 17 تقنینیه تاریخ دوشنبه 30 عمل 1400 هجری شمسی. آجنده امروزی ما شما رایگیری روی فرمان تقنینی شماره 75 مورخ 1399 رئیس جمهور اسلامی افغانستان در مورد قانون معاملات و امضای الکترونیکی، رایگیری روی فرمان تقنینی شماره 66 مورخ 7595 رئیس جمهور اسلامی افغانستان در مورد قانون گمرکات و همچنان رایگیری روی طرح قانون تنظیم کودهای کیمیاوی. یک اعلامیه هم از طرف کمیسیون امور زنان ولسی جرگه است، البته شامل آجنده است. نصاب چند است منشی صاحب؟ تشریح شده فقط 3 قانون برای گیری داریم، بس نیست. یا را اسد صاحب اجازه بده که منشی صاحب حساب بکنن. خود حساب که منشی صاحب مسئولیت دارن. محسنی صاحب در جای خود تشریف داشته باشه که رای گیری میگیم. محسنی صاحب دالنشاه یک دفعه ببین در چیز نصاب مشکنه به خاطر اتحاد وکیل صاحب همی صحبتشان دستات امتیازی کردن مبران میرن. اکازه صاحب رایگیری داریم. عبدال صاحب دالنشاه ببینید در چای خانه وکیل صاحب باشه بگو بیا رایگیری داریم. منشی صاحب تعداد نصاب چند است؟ جناب رئیس یک دقیقه وقت بده انشالله اعلان میکنم نصابه. در چای خانه کس نمی باشه رئیس، چای خانه بند است. یک دقیقه با معذرت. حمیدی صاحب بفرمایید. همی خواهر ما کیز بگو بجای تشریف داشته باش. چند؟ 120. منشی صاحب چند نفر است؟ 128 نفر. 128 نفر. میریم برای گیری. وکلای محترم، فرمان تقنینی شماره 75 مورخ 8/6/1399 رئیس جمهور اسلامی افغانستان در مورد قانون معاملات و امضای الکترونیکی به داخل 6 فصل و 32 ماده همراه با تعدیلات مربوطه‌اش برای گذاشته می شود. موافق کارت سبز، مخالف کارت سرخ. 1 2 3 4 5 6 7 4 5 6 7 به استثنای 8 کارت سرخ است رئیس. به استثنای 8 کارت سرخ با تصویب رسید. وکلای محترم، فرمان تقنینی شماره 66 مورخ 7/5/1395 رئیس جمهوری اسلامی افغانستان در مورد قانون گمرکات به داخل 15 فصل و 207 ماده با یک سلسله تعدیلات که در اجلاس قبلی بحث روی آن نهایی گردیده است برای گذاشته می شود. موافق کارت سبز، مخالف کارت سرخ. 1 2 3 4 5 6 7 8 9 3 10 4 5 6 7 8 9 10 11 12 13 14 به استثنای 10 کارت سرخ به تصویب رسید. وکلای محترم ملت، طرح قانون تنظیم کودهای کیمیایی و عضوی به داخل 7 فصل و 50 ماده با سلسله تعدیلات مربوط به آن برای گذاشته می شود. موافق کارت سبز، مخالف کارت سرخ. به استثنای 2 کارت سرخ به تصویب رسید. 3 کارت سرخ رئیس. 3 کارت سرخ. تشکر از جناب وکلای رئیس. محترم. جناب رئیس
کمیسیون امور زنان ولسی جرگه یک اعلامیه دارن، نمیفهم که اعلامیه را کی قرائت میکنه و بعد از هم یک گروه پارلمانی، گروه روایت نو اعلان موجودیت میکنه. بسم الله الرحمن الرحیم. همکارای گرامی عرض سلام. دیروز کمیته مشترک کمیسیون حقوق بشر، جامعه مدنی و امور زنان و کاکس پارلمانی زنان افغانستان، زنان پارلمان افغانستان یک جلسه مشترک داشتن و یکی از فیصله های این جلسه این بود که یک اعلامیه مشترک در مورد نگرانی های زنان افغانستان در تالار عمومی به خوانش گرفته بشه. توجه شما را به او اعلامیه جلب میکنم. بسم الله الرحمن الرحیم. اعلامیه مشترک کمیسیون حقوق بشر، جامعه مدنی و امور زنان و کاکس پارلمانی زنان پارلمان افغانستان در مورد نقش زنان در پروسه صلح. بدون شک مردم افغانستان در راه حفظ ارزش‌های حقوق بشری و نهادینه شدن ارزش‌های مردم سالاری و حقوق زنان در 2 دهه اخیر قربانی‌های فراوان دادند. هیچ ارتشی در جهان به اندازه نیروهای دفاعی و امنیتی افغانستان روزانه بیش از 100 نفر را در امر مبارزه با تروریسم قربانی نداده است. ما شجاعانه در خط مقدم جنگ و مبارزه علیه تروریسم جهانی ایستادیم و قربانی‌های بیشمار دادیم. افغانستان ثابت کرد که در طول 2 دهه گذشته بزرگترین متحد ایالات متحده آمریکا و ناتو در امر مبارزه با تروریسم بود. طالبان و دیگر گروه‌های تروریستی در حقیقت جنگ را به خاطر حضور آمریکا در افغانستان تشدید بخشیدند. جای بسی تأسف هست که امروز که مردم افغانستان به دورنمای صلح چشم دوختند، ایالات متحده آمریکا و متحدانش امتیازاتی چون خروج بدون قید و شرط و امضای موافقت نامه را به طالبان میدهند. تصامیمی که در نتیجه آن مردم افغانستان و نیروهای دفاعی و امنیتی افغانستان متضرر می شوند. زنان افغانستان بنابر تجربه تاریخی تلخی که از گذشته دارند حق دارند تصامیمی که مملکت را به طرف بحران میبرد زیر سوال ببرند. به همین دلیل اعضا به این نتیجه رسیدن که 1. خروج بدون قید و شرط غیر مسئولانه و شتاب زده ناتو در شرایطی که افغانستان به سوی یک فصل جدید از تاریخ خود می رود، مردم افغانستان و بیشتر از همه نیروهای دفاعی و امنیتی افغانستان را متضرر خواهد کرد. 2. در صورت تشدید جنگ نیروهای دفاعی و امنیتی افغانستان به نیرو، حمایت مالی و تجهیزات بیشتری نیاز دارند. از دوستان بین المللی خود تقاضا داریم تا با کمک‌های مالی، تجهیزاتی و استخباراتی خود مردم افغانستان را در این مقطع مهم تاریخی کمک نمایند. 3. جهان بداند که طالبان قسمتی از واقعیت افغانستان هستند، ولی تصویر کلی از تمام ابعاد ملت افغانستان و تاریخ افغانستان و ارزش‌های این مملکت را نمایندگی نمی‌کنند. 4. اگر گروه طالبان فکر می‌کنند و باور دارند و می‌خواهند که مردم باور کنند که از لحاظ فکری تغییر کرده‌اند، حقوق بشر و حقوق زنان را در برنامه‌های خود تمثیل کنند و برای اولین گام مکاتب دخترانه را در نقاط تحت کنترل خود باز نمایند. 5. زنان افغانستان به پروسه صلح به عنوان روندی می‌نگرند که در آن واقعاً به تمام تشویش‌ها و نگرانی‌های زنان نقطه پایان گذاشته شود و این فقط در یک روند شفاف، همه شمول با حضور معنادار و با کیفیت زنان عملی هست. جهان باید در چنین مقطع حساس تاریخی در کنار زنان افغانستان بایستد. 6. از سازمان ملل متحد می خواهیم افغانستان را در امر مبارزه با تروریسم جهانی همکاری کند و در جریان پروسه صلح از ارزش‌های مشترک دموکراتیک حقوق زنان و حقوق بشر حمایت نماید. 7. اگر طالبان فکر می کنند که از راه جنگ بعد از خروج ناتو می توانند بر افغانستان کنترل داشته باشند، به اشتباه رفته‌اند. مردم افغانستان با تمام توان در کنار نیروهای دفاعی و امنیتی خود در مقابل این تجاوز آشکار به ارزش‌های خود خواهند ایستاد. با حرمت فراوان، کمیسیون حقوق بشر، جامعه مدنی و امور زنان مجلس نمایندگان و کاکس پارلمانی زنان پارلمان افغانستان 29 حمل 1400 مجلس نمایندگان افغانستان. تشکر.
برو برش بگو خیلی. جناب رئیس گروپ روایت نو میخواین اعلان موجودیت بکنن که افضلی صاحب فکر کنم گروپ پارلمانی روایت نو با معذرت گروپ پارلمانی روایت نو بله ها گروپ پارلمانی روایت نو بله ایجا امضا کنید صحیح. بسم الله الرحمن الرحیم. درود بر روح شهدا و با آرزوی برقراری صلح و امنیت در افغانستان. با اجازه جناب نواب رئیس و هیئت اداری مجلس نمایندگان وکلای ملت، افتخار دارم این که به نمایندگی از همکاران ما در گروه پارلمانی روایت نو تشکیل این گروه را اعلام می دارم. مطمئنا ایجاد گروه های پارلمانی به هدف بهبود بخشیدن عملکرد پارلمان به عنوان یک نهاد منسجم صورت گرفته و مسئولیت دارد تا این امر مهم را در نظر داشته باشند. مطابق اصول وظایف داخلی، تعداد اعضای شورای ملی که دارای ایده‌های سیاسی مشترک بوده و فراتر از منافع شخصی، قومی، منطقه‌ای و زبانی اشتراکات و ارزش‌های مشترک داشته باشند می توانند به ایجاد گروه‌های پارلمانی اقدام نمایند. خوشحالم از اینکه اعضای گروه پارلمانی روایت نو به اساس درک مشترک از وضعیت و تعهد مشترک و مستحکم برای مبارزه با بی‌عدالتی‌ها، نهادینه ساختن مردم سالاری و دموکراسی گرد هم آمده و باورمند به یک مبارزه طولانی مدت می باشند. همانطوری که فلسفه شکلگیری شورای ملی وظیفه و مسئولیت اساسی شورای ملی نیز قانونگذاری و نظارت از تطبیق قانون و عملکرد حکومت می باشد. گروه پارلمانی روایت نو نیز در اولویت‌های کاری خویش می‌داند که جهت قانونگذاری خوب بر مبنای منافع ملی کشور و نظارت از عملکرد و کارکرد قوای مجریه، مخصوصاً جهت تأمین مشارکت ملی، وحدت ملی و عدالت اجتماعی تلاش نموده و هماهنگی خوبی را در بین اعضای مجلس نمایندگان و گروه‌های پارلمانی به وجود بیاورد. متاسفانه روایت سیاسی افغانستان روایت بی‌عدالتی‌ها و ایرانی‌ها و نابرابری‌ها بوده است. ما به عنوان نمایندگان مردم و مخصوصا نسل جدید افغانستان برای روایت جدید از سیاست و دولتداری در افغانستان تلاش خواهیم کرد تا اینکه سیاست و دولتداری ما بر مبنای عدالت، برابری و مردم سالاری واقعی استوار باشد. اعضای گروه پارلمانی روایت نو: محترم دکتر صاحب نصیب مدبر به عنوان رئیس، محترم دکتر صاحب نیلوفر ابراهیمی به عنوان معاون، محترم مهدی راسخ به عنوان منشی، حاجی صاحب اجمل رحمانی، خان آقای رضایی وکیل صاحب ولایت کابل، شخص خودم دکتر صاحب آریا نژاد از ولایت سمنگان، دکتر صاحب نیلوفر ابراهیمی قبلا هم گفتیم، عبدالرؤوف نامی وکیل ولایت بدخشان، عبدالعزیز حکیمی وکیل ولایت پروان، عبدالولی نیازی وکیل صاحب ولایت بدخشان، حاجی صاحب زل محمد زلمه نوری وکیل صاحب پنجشیر، وکیل صاحب خردمند نایب منشی ما و شما، عبدالبصیر عثمانی وکیل صاحب پترام از هرات و حاجی صاحب سالنگی صاحب وکیل صاحب ولایت پروان. تشکر. تشکر زیاد. جناب رئیس صاحب اجازه شما باشه یک تعداد از همکارا مانده بودن برشان وقت بتیم که صحبت دارن. خیرتمند صاحب، حالا خود رئیس هستم، بر دوستا وقتم بته، از دست رئیس خود بر ما جای نمیرسه، حالا وقت بتیم بر دوستا. خب بفرمایید. چین یک نفر نامش فراموش می شده بود، وکیل صاحب ایماق وکیل صاحب با عزت ولایت قندوز. تشکر. محترم عبدالرؤوف اشپون صاحب بفرمایید. بسم الله الرحمن الرحیم. جناب معاون صاحب، منشي صاحب، د تالار ټولو وکیل صاحبانو، خویندو، ورونو، خدای وکړي چې ښه روژه ولرئ. جناب رئیس، خبره د سولې ده. د سولې نه مخکې په ننګرهار کې یوه بده پیښه شوې. زه د افغانستان ټولو شهیدانو ته دعا کوم او د ننګرهار په ولایتي اداره باندې غږ کوم چې د هغه شپه د نهمې ناحیې د سراچې په سیمه کې چې کومه پیښه شوې ده، د یوې کورنۍ 8 غړي په شهادت رسېدلي په مسجد کې، د هغوی عاملین دي زر تر زره د قانون منګولو ته وسپاري.
دویمه مسله زما د سولې ده. زه په سوله کې په طالبانو باندې غږ کوم چې طالبانو امریکایان د غونډ افغانستان د اولس مقصد چې ووځي او دا افتخار غونډ د افغانستان اولس ته دی، خو ستاسو نه خواست زموږ دا دی چې راشئ اوربند وکئ او د اوربند نه وروسته چې ستاسو کومه غوښتنه وي د افغانستان اولس به تاسو سره په ګډه ستاسو د غوښتنو دپاره لابي وکړي. طالبانو باندې زه غږ کوم چې یوه طرحه وړاندې کوي چې تاسو آینده کې څه غواړئ. د دغه ورور وژنې نه به موږ تر کله پورې خلاصیږو. مهمه مسله دا ده چې باید نړیوال هم واوري، طالبان هم واوري او زموږ هغه سیاسون هم واوري چې څوک د نظام ړنګول غواړي، چې د افغانستان اولس د خپل امنیتي سکتور تر څنګ ودرېدلی دی او د نظام تر څنګ ولاړ دی. بله مسله زه په رئیس جمهور باندې یو غږ کوم چې رئیس جمهور د افغانستان د هغه مظلوم اولس غوښتنه ده چې څوک چې دوه تابعیته لري او څوک چې د امریکایانو سره راغلي دي د هغوی ته د نه ځواب ورکه. شرط ورته کېده که هغه وزیر وي، که هغه معین وي، که هغه رئیس وي، که هغه قمندان وي، هر څوک چې وي، یا د خپل پاسپورټ په د میډیا د لارې نه فسخه کړي او خپل بچیان د خارج نه راوړي. په دې اساسو شرایطو کې د افغانستان د ولس سره د څنګ په څنګ ودرېږي. او که چېرته داسې نه وي جناب رئیس جمهوره ولس به بیا تام ونه بخي، یو فیصله وکړه لکه څنګه دي چې امریکایانو ته بله ورځ ویلې چې ووځئ، دغسې یو فیصله دغه خلکو ته م وکړه چې ووایه چې یا لاړ شئ امریکایانو سره ملګرتیا وکړئ، ته دوه ځایه تعهد لرې. آیا د امریکا ولس سره هم تعهد لري او دلته د افغانستان ولس سره د امریکا ګټه په دې کې ده چې ووځي؟ نو اوس ته به کوم خوځې؟ ته به موږ سره ودرېږي که امریکا سره به ودرېږي؟ بس چې امریکایان ووتل ته هم ورپسې ځه. زموږ د رئیس صاحب نه دا خواست دی چې رئیس صاحب دغه موضوع کې جدي توجه وکړه چې هغه خلک چې زموږ 20 کاله زموږ وینې څکلي دي او د امریکایانو باندې موږ بمبار کړي وو، هماغه خلکو ته ووایه چې یا خپل پاسپورټ پرېږده او یا دا ملک پرېږده. والسلام علیکم ورحمت الله وبرکاتو. تشکر شپون صاحب. محترم ایماق صاحب. بسم الله الرحمن الرحیم. سلام به هیئت محترم اداری، نمایندگان با عزت مردم افغانستان و مردم مظلوم و به دفاع افغانستان. همه میدانیم که وطن در حالت بحران است که مرتکب این اشتباهات که مرتکب این همه اشتباهات هستند، از دولت گرفته تا خارجی ها، سیاستمداران و رهبران. هیچ کس متوجه مسئله پشتو نشده که د پردای بلستان تر نیمه شپه ده. حالا هم سر وقت است که همه متوجه مسئولیت من در برابر خدا، مردم و وطن شوید. وطن و حکومت را برای مردم بخواهیم، به خاطر مردم مظلوم من یکدیگر را ببخشیم و در آغوش بکشیم. طالبان هم به حق خود و هم به حق مردم جفا کردند. زمان آن رسیده که خشم و عقده را کنار گذاشته از طریق صلح در صف مردمشان قرار بگیرند. جناب رئیس جمهور، شما بالای مردم صدا کردید، صدا درست و شیوه افاده نادرست. یعنی گفتید که یا با ما باشید یا با دشمن ما. مردم همیشه با نظام بوده، این شما بودید که با مردم نبودید. فکر میکردید که به توان خارجی ها تا آخر حکومت میکنید. دنیا و افغانستان دوستی خارجی ها را تجربه دارند که به اساس پروگرام خودشان می آیند و به اساس منافعشان می روند. این ما هستیم که میمانیم هنوز که هنوز است به خود بیاییم، برای کشورمان، برای وطنمان به قدر توان خودمان سیاست کنیم، نه سیاست های تفریق افغانانه، نه به توان دیگران. به جناب رئیس جمهور توصیه میکنم حالا که میخواهید با مردم برگردید، 2 قدم را بردارید. یک، فقط شما به اصل مشارکت ملی برگردید. 2، برای یک بار هم شده در سفرهای داخلیتان یکی از معاونینتان را 1 روز سرپرست تعیین نمایید.
تا مردم ببیند که شما بالای اراکین خودتان اعتماد دارید، مردم هم بالای شما اعتماد نماید. و تا امروز هم این مردم بوده از نظام دفاع کرده. اگر مشارکت و اعتماد از دست رفته را برگردانید، مردم نظام را حمایت خواهند کرد. تشکر. خردمند صاحب اگر این وقت امتیازی را اگر دوستا میخواین بروند دیگه ما فکر کنم که برشان وقتم نتیم، خلاف اصول هم هست، هم کار خلاف اصول و هم دوستا میخواین بروند. رئیس نه دوستا خو هستن، تصمیم با دست شماست اگر یک دو نفر دوستا اگر میخواین صحبت کنن مشکل نیست. خردمند صاحب برای دوستا بر کی نام کی است اجازه بده؟ درسته. محترم شاگل رضایی نیستن فکر کنم، هستن؟ همین خانم نوروزی بر من کارت دو سه دفعه. خانم نوروزی بفرمایید. بسم الله الرحمن الرحیم. جناب رئیس نوبتدهی وظیفه منشی است. منشی بر اساس لیست را خواند. امیدوار هستم احترام بگذارید. در قسمت موضوعی که میخواستم یادآوری کنم جناب رئیس، دو بحث داشتم. بحث اول، آمریکا و کشورهای عضو ناتو اعلان کردند که افغانستان و جهان وارد فصل جدیدی از همکاری ها میشه، ولی ای که چگونه همکاری صورت میگیره، سطح همکاری ها و نوعیت همکاری ها چه هست هنوز روشن و مشخص نیست. من فکر کنم مطابق قانون اساسی صلاحیت تصویب خطوط اساسی سیاست خارجی کشور جزء وظیفه پارلمان افغانستان است. مشخصا ولوسی جرگه افغانستان در شرایط حساس فعلی وظیفه دارد که با دعوت از وزیر خارجه در مجلس عمومی باید بداند که همکاری جهان وقت فصل جدید از همکاری جهان با افغانستان آغاز می‌یابد. با خروج نیروهای خارجی نوع و سطح همکاری چگونه است؟ به خاطر که اگر این همکاری ها در حمایت از نیروهای امنیتی، در تمویل نیروهای امنیتی افغانستان باشد، قضیه به یک شکل خواهد بود، ولی اگر این همکاری ها تنها به همکاری های تشریفاتی و دیپلماتیک بسنده خواهد شد، من فکر کنم موضوع شکل دیگر به خود خواهد گرفت. خیلی مهمه که در این شرایط پارلمان افغانستان وظیفه خود انجام بده، چون نوع همکاری چه در این همکاری در قالب توافق نامه صورت میگیره، چه موافقت نامه هایی که قبلی بوده میان کشورها، میان افغانستان و کشورهای ناتو انجام صورت پذیرفته یا امضا شده، اینا هر کدام تعریف مشخصی حقوقی خود را داره. من امیدوار هستم که مجلس نمایندگان افغانستان در این مقطع حساس که مردم افغانستان نگران هست این موضوع روشن بسازه، سطح همکاری، نوعیت همکاری و ای که در آینده پسا خروج نیروهای خارجی افغانستان، نیروهای امنیتی افغانستان در چه وضعیت قرار خواهد گرفت، بحث اساسی که مجلس نمایندگان افغانستان باید به او بپردازه. موضوع دوم را که میخواستم یادآوری کنم بحث مشکلات امنیتی در ولایت غزنی. در این اواخر طالبان حملات گسترده را در نقاط مختلف ولایت غزنی متاسفانه به انجام رسانده. همه روزه مردم ولایت غزنی دچار مشکل، مسیر راهها همه روزه تبدیل شده به مسیر گروگانگیری مردم و شهروندان افغانستان و هیچ گونه پاسخگویی توسط نهادهای امنیتی ارائه نمیشه. من مشخصا خواست مشخصی است که در کناری که مباحث کلان گرفته میشه در آجندای حضور نیروها مسئولین امنیتی در پارلمان، بحث مشکلات ولایتی و ای که همه روزه مردم افغانستان دچار مشکل در نقاط مختلف در شاهراها، این هم جزء آجندا قرار بگیره. روزی که وزرای امنیتی به مجلس فراخوانده میشه، در کناری که بحث خروج نیروهای خارجی از افغانستان مورد بحث قرار میگیره، بحث مشکلات ولایتی هم در آجندا باشه و وکلا چانس داشته باشه، فرصتی داشته باشه که مشکلات ولایتی را یادآوری کنه. نقطه اخیر ای که به جناب رئیس میخوایم یادآور شوم که طبق اصول امون لیست که توسط منشی. تشکر خانم رضایی. و کارت اعتراض پیشتر خواهر ما نوروزی صاحب بلند کرده بودم، بر نوروزی صاحب وقت میتیم. بسم الله الرحمن الرحیم. تشکر از رئیس و هیئت اداری.
جناب رئیس و همکاران میخوایم که همون رقمی که پیشتر همکارای ما در رابطه با موضوع کمبود معلمین و کتاب‌های درسی در بسیاری از نواحی‌های مختلف شهر کابل اشاره داشتند و موضوع را یادآوری کردند، من هم به این موضوع اشاره دارم و موضوع کمبود معلمین و کتاب‌های درسی متاسفانه در نواحی 13 و 6 شهر کابل به یک چالش و یک بحران جدی متاسفانه تبدیل شده. وزارت معارف و از رهبری دولت هم خواهان هستیم همون رقمی که در بسیاری از ولایات بس‌های معلمی را منظور کردن بنا به چالش و مشکلی که ولایات داشتند، توجه ویژه به غرب کابل و ناحیه 13 و 6 داشته باشند، به خاطر از اینکه همین آینده سازانمان، معلمان فردا، دکتران فردا، انجینیران فردا و تمامشان آینده سازان فردا هستند. اگر چالششان و مشکلشان آل برطرف نشود، مطمئن باشیم که در این قسمت ضرر کلانی خواهند کرد. در بسیاری از مواقع همین بی‌توجهی سوالات خیلی زیادی را برای مردم و شهروندان ما و خصوصا وکلای مردم به وجود آورده که چرا در یک قسمت توجه صورت میگیره اما در یک ناحیه و یک تعداد زیادی از شهروندان ما که اونجا حضور دارن توجه صورت نمیگیره. کمبود نزدیک به 2000 معلم در ناحیه 13 در غرب کابل، کمبود ساختمان‌های دولتی که در فعالیت خودشان را در ساختمان‌های کرایی سپری می‌کنند و پرداخت نشدن کرایه چنین ساختمان‌ها، نبود کتاب در مکاتب، کمبود کتاب هست اما در بازار به وفور پیدا میشه کتاب‌های مکاتب و به فروش رسانده میشه که خودش یک چالش جدی هست و اجازه تدریس ندادن معلمان حق الزحمه و معلمان و شهروندانی که دلسوزانه میخواین که به صورت رایگان تدریس بکنن هم این هم یک چالش هست و تمام این موضوعات ها آینده 30,000 متعلم را در غرب کابل با یک چالش و مشکل خیلی کلان روبرو کرده. امید که رهبری دولت، وزارت معارف، کمیسیون مربوطه و تمام وکلای عزیز در این قسمت توجه جدی داشته باشند. تشکر. خیرتمند صاحب، من فکر میکنم دوستا را وقتم میدیم، خلاف اصول است. بعد از اجندا بازم خوار ما هم وقت دادیم، هم شکایت کردن. من میگم مجلس ختم کنیم بهتر باشه. خیرتمند صاحب کس دیگه اجندا دیگه خونید. تصمیم به دست شماست رئیس صاحب، میتونین که مجلس ختم کنیم. من میگم مجلس ختم کنیم و آخر دعوانا ان الحمدلله رب العالمین.